سلام، خبر و گزارش‌های امروز پنجشنبه 11 می را از استودیوی رادیو آزادی از شهر پراگ تقدیم می‌کنیم. امروز در برنامه مفتش آژانس مبارزه با فساد فیروز خالمرادزاده به گفته خویشاوندانش 2 دفعه در بازداشتگاه به بیماری دل گرفتار شده است. روز جمعه با دستور بانک ملی تاجیکستان مزایده اموال بانک مفلس شده تاج پرام بانک برپا می شود. در چخیا یک مرکز نوی تحقیقاتی به نام سیاستمدار کشته شده روس بوریس نمتسوف باز شد که به مسائل سیاسی و اجتماعی روسیه تمرکز خواهد کرد. تفصیل خبرها. بنا به گزارش‌ها یکی از مفتشان آژانس مبارزه با فساد در تاجیکستان در بازداشتگاه 2 دفعه به بیماری سکته دل گرفتار شده است. فیروز خالمرادزاده را که به گرفتن رشوه زیاد متهم می شود تقریبا ماه پیش دستگیر کردند. شهلای گلخواجه گزارش می دهد. خویشاوندانش میگویند که وضع صحتی فیروز خالمرادزاده مفتش بازداشت شده آژانس مبارزه با فساد بد شده است. یک منبع نزدیک به تفتیشات روز 11 می به رادیو آزادی گفت فیروز خالمرادزاده هفته‌های آخر 2 بار به سکته قلب گرفتار شده است و برای معالجه پزشکان را دعوت کردند. فیروز خالمرادزاده 1 ماه پیش با اتهام قلابی و سوء استفاده از مقام دستگیر شد و در بازداشتگاه در دوشنبه است. به گفته منبع در چارچوب پرونده نفر بازپرسی شده است که در رابطه با تمجوی شهادت می‌دهد. به گفته او این زن قبلا با جرم قلابی بازداشت شده است و گویا مفتش خالمرادزاده با وعده آزاد کردن این زن مقدار زیادی طلا را طلب نموده است. این زن گویا به مفتشان بیانات داده است که فیروز خالمرادزاده در عوض رهایی او 6 کیلو طلا خواسته است. مقامات این خبر را تصدیق یا تکذیب نکردند. در مجموع تاکنون 7 نفر از کارمندان آژانسی مبارزه با کروپسیا در تاجیکستان را بازداشت کردند ولی نام همه آنها اعلان نشده است. تاکنون بازداشت فیروز خالمرادزاده مفتش و دولتبک خیرزاده معاون پیشین رئیس آژانسی تصدیق گردیده است. خویشاوندان دولتبک خیرزاده به رادیو آزادی گفتند که او گناه ندارد. تحقیق پرونده گروه کارمندان آژانسی ضد فساد در تاریخ تاجیکستان بی‌سابقه است و تخمین می‌رود که تحقیقات با دستور مقامات بلندترین صورت می‌گیرد. و در آغاز مطبوعات تاجیکستان گزارش میداد که تقریبا 17 کارمند آژانس مبارزه با کروپسیا دستگیر شدند ولی منابع رادیو آزادی گفتند بسیاری از این کارمندان برای بازپرسی دعوت شدند. هیچ یک از مقامات رسمی تاجیکستان تا کنون درباره تفتیشات و جزئیات قضیه صحبت نکرده است ولی مقامات تاجیکستان اعتراف کردند که با وجود تأسیس آژانس مخصوص مبارزه با فساد برای مبارزه با رشوه‌خواری در چند سال پیش این ظهورات منفی همچنان در کشور زیاد است. گزارش‌های دیگر در این باره در وبسایت azadi.org. یکی از بانک‌های مفلس شده در تاجیکستان اموال خود را به فروش گذاشته است تا پول مشتریانش را بازگرداند. مزایده اموال تاج پرام بانک امسال با دستور بانک ملی فعالیتش را قطع کرد روز 12 می برگزار می شود. تقریبا 90% اموال بانک را به فروش گذاشتند تا به حدی هم باشد پول میزاجان را برگردانند. تاج پرام بانک یکی از 4 بانک بود که از 2 سال پیش وضع مالیشان بد شد. حکومت تاجیکستان آخر سال 2016 برای نجات 4 بانک تقریبا 500 میلیون دلار آمریکایی کمک کرد. تاجیک صادرات بانک و اگرو اینوست بانک به فعالیت ادامه دادند ولی تاج پرام بانک و فلان بانک ورشکسته شدند. مقامات افغانستان میگویند که ناحیه زیباک ولایت بدخشان هممرز با تاجیکستان را از تصرف جنگجویان طالب آزاد کردند. وزارت دفاع افغانستان گفت که نیروهای امنیتی ساعت 1 امروز 11 می توانستند زیباک را از طالبان بازپس بگیرند و افراد زیادی این گروه را نابود کردند. گل محمد بیدار معاون والی بدخشان به رادیو آزادی گفت که طالبان پیش از فرارشان مکتب در این روستا را غارت و ویران کردند. ناحیه زیباک در 100 کیلومتری شهر فیض‌آباد مرکزی ولایت بدخشان افغانستان قرار دارد و به ناحیه ایشکاشم ولایت بدخشان تاجیکستان نزدیک است. این ناحیه را جنگجویان طالب روز 28 اپریل اشغال کردند. مقامات افغانستان گفتند که تاکنون در درگیری‌ها بیشتر از 100 جنگجوی طالب و خارجی را کشتند. تعدادی از افسران افغان را که در درگیری‌ها مجروح شدند برای معالجه به شفاخانه ایشکاشم تاجیکستان آوردند. و در نزدیکی همین منطقه در ولایت مختار شینجان اویغور جمهوری مردمی چین عملیات کمک به آسیب دیدگان در زمین لرزه ادامه دارد. طبق آمار مقدماتی در زمین لرزه صبح 11 می چند نفر هلاک شدند و خانه‌های مردم زیاد نیز آسیب دیده است.
заминларзаи баробар бо 5.5 дараҷаи ченаки рихтер дар минтақаи тошқурғони вилояти мухтори шинҷони уйғури чин ки ҳамарз бо тоҷикистон аст ҳаёти камаш 8 нафарро аз байн бурда 11 каси дигарро маҷрӯҳ намудааст. шоҳидони ин ҳодиса мегӯянд субҳи панҷшанбе заминларза муддати тӯлонӣ идома кард. ба қавли пажӯҳишгарон маркази зилзила дар қисмати ҷанубу шарқи помир қарор доштааст. биноҳои зиёде қисман вайрон шуданд ва гурӯҳҳои наҷотзиёнро бартараф мекунанд. дар Прага пойтахти Чехия як маркази таҳқиқотӣ боз шуд ки асосан ба пажӯҳиши тамоилҳои сиёсӣ ва иҷтимоӣ ва дигар равандҳо дар Русия машғул хоҳад шуд. яке аз муассисони марказ Жанна Немцова духтари Борис Немцов аст ки барои ифтитоҳи пажӯҳишгоҳ ба Прага омад. падари ӯ ки муовини собиқи аввали нахуствазири Русия буд баъдан ба пешвои мухолифон табдил шуд ва дар 2 соли пеш дар яке аз маҳалҳои марказии Москав ӯро куштанд. дар шаҳри Прага маросими ифтитоҳи маркази таҳқиқоти Русия ба номи Борис Немцов баргузор шуд. муассисаи пажӯҳишӣ ба номи сиёсатмадори кушташуда ба таҳқиқи сиёсат, фарҳанг ва арзишҳо дар Русия тамаркуз мекунад. санади таъсиси марказро намояндагони донишгоҳи Карлови Прага ва бунёди озодии Борис Немцов имзо карданд. духтараш Жанна ки марказро таъсис додааст, ҳадафи пажӯҳишгоҳро ба радиои озодӣ шарҳ дод. кишвари мо ҳаматарафа ба афкори интиқодӣ мухолифат мекунад. ниҳодҳои мо онро инкишоф намедиҳанд. мо мехоҳем фарҳанги афкори интиқодӣ дар Русияро барои Русия ҳифз кунем ва ҳамин вазифаи асосии маркази Немцов мешавад. Борис Немцов ки яке аз пешвоёни бонуфузи мухолифин дар Русия буд, соли 2015 дар болои пуле дар назди Кремл кушта шуд. ҳар сол тарафдоронаш дар ин ҷо ҷамъ меоянду ёдашро гиромӣ медоранд. 5 нафарро дар робита ба қатл дастгир карданд, вале онҳо мегӯянд ки гуноҳ надоранд. ба бовари бисёре аз тарафдоронаш Борис Немцовро бо амри Кремл куштанд. ва бармегардем ба осиёи марказӣ. гурӯҳе аз тазоҳургарон дар шаҳри Бишкек дар назди сафорати Олмон ҷамъ омаданд ва хостанд ҳукумати Олмону Иттиҳодияи Аврупо кӯмак ба ҳукумати Қирғизистонро бас кунанд. тазоҳургарон дар даст аксҳои сиёсатмадорони зиндонеро дар даст доштанд ки ба қавли онҳо бо иттиҳоми дорои ангезаҳои сиёсӣ дастгир шуданд. ба гуфтаи фаъолони мухолифини Қирғизистон дар маҷмӯъ 25 узви мухолифон бо иттиҳомоти тақаллубу ришвахорӣ ва талош барои ғасби ҳукумат зиндонӣ шуданд. тазоҳургарон аз мақомоти Иттиҳодияи Аврупо хостанд ба он мансабдорони қирғиз ки дар боздоштҳои сиёсӣ даст доранд раводид надиҳанд. донишмандони амрикоӣ ваксинеро ихтироъ карданд ки дигар аз тариқи сӯзандору гузаронда намешавад ва ин донишмандон мегӯянд ин шева имкон медиҳад теъдоди бештари кӯдакон солим бимонанд, зеро худи волидон ҳам дар оянда хоҳанд тавонист кӯдаконашонро ба таъбири тоҷикон эм кунанд. гузорише ки ҳоло мебинем дар ҳамин бора аст. вақти ваксинзании Эмилии 4 моҳа фаро расидааст ва ӯ хурсанд нест. ӯ бояд 2 сӯзандору бигирад, вале шояд дар ояндаи наздик модараш худаш тавонад ваксинро бе сӯзандору ба ӯ бидиҳад. пажӯҳишгарони донишгоҳи Беркли, Калифорния ҳабберо озмоиш доранд ки доруи лозимӣ мисли вулқон дар даҳон фаввора мезанад. пажӯҳишгарон далелҳои коромадии ин усулро дар маҷалаи Science Translational Medicine нашр карданд. моддаҳои гуногун сабаби реаксияи химиявӣ шуда ва ҳабро метарконад. вақте фишор дар ҳаб зиёд мешавад, он дар дохили даҳон бо суръати баланд берун меояд. вақте дору бо суръати баланд хориҷ мешавад, ба ҳуҷайраҳо мерасад ва балғамро ҳам убур мекунад ва ҳамин гуна протеин барои расидан ба ҷои даркорӣ 2 монеаро убур мекунад. озмоиш дар марҳилаи аввал аст. мукоҷетро дар харгӯш бо муваффақият озмоиш карданд, вале барои истифодаи он дар ширхорони бузург ва инсон таҳқиқоти иловагӣ зарур будааст. агар таҷриба самар дод, мумкин аст шеваи ваксинзанӣ ва додани дору комилан тағйир ёбад. бисёр хуб мешавад агар шеваи беҳтари ваксинзаниро дошта бошем, бахусус дар деҳот. аз ҷумла барои волидоне ки нигаронанд фарзандонашон дар як вақт чанд ваксина мегиранд. онҳо метавонанд ваксинаро дар чанд вақт ва дар хона диҳанд.
چوه نوی واکسن دادن هم ممکن است مشکل را در زمان خروج بیماری ها و احتیاج به طبابت افراد زیاد آسان کند. پژوهشگران سعی داشتند موکوجت را در داخل معده هم به کار ببرند. در این حالت ضرورت با سوزندارو دادن انسولین به بیماران قند از بین می رود، ولی این حالا برای امیلی و مادرش مهم نیست و آنها خرسندند که کار امروز هم تمام شد. و می رویم به تاجیکستان. وزارت معارف به مدیران و آموزگاران مکتب ها امر داده است اجازه ندهند که ختم کنندگان محفل زنگی کمالات یا زنگی آخر برگزار کنند، در عکس حال تنبیه می گیرند. دستور منع محفل زنگی آخر و دیگر چاره‌بینی های محصلین چند سال پیش صادر شد و بحثی زیادی را هم در بین جامعه مدنی در کشور برانگیخت. فرزان محمدی در این باره گزارش فرستاد. منیژه یک سال پیش مکتبی میانه را ختم کرد. او میگوید دلش به ختم کنندگان امسال سخت میسوزد. برای محروم شدن از خوشحالی در زنگی آخر سال پیش 2 روز گریه کرده است. ما چند قطع تیاری ما میخواستیم که بکنیم رقص تیار کنیم، صحنه تیار کنیم، ولی وقتی که گفتن که نمیشه استثنا اعلام میکنه تو قطع تیاری میبینی میگوید همه لحظه را خود چرمان بگذرونم، میگن که نمیکنی هم میکنه. روز 4 می وزارت معارف در سامانه خود قرار دیگر باره منع کردن تجلیل زنگ کمالات ایدی الفبا خیر باغچه را منتشر کرد. در صورت رعایت نشدن آن رهبران مؤسسه های تعلیمی و آموزگاران طبق کادکس مهنت مجازات می شوند. بهروز دولتوف آموزگار در یک مکتب شهر میگوید در دایره ساعت‌های درسی آنها تلاش میکنند تا خوانندگان زنگ آخرات تجلیل نکنند، اما بعد از درس دیگر آنها در اختیار والدان هستند و نباید برای این هم معلم جزا بیند. 24 ساعت یعنی که 6 ساعت در پیش معلم باشد، دیگرش در نزد والدین است. تربیت نسل نورس اساساً گیریم از اویله سر می شود، بعد معلم. قسم زیادی والدان از این امر معارف که هدفش جلوگیری از خرج و حادثه های ناخوش است طرفداری میکنند، اما خود جوانان و ختم کننده ها از آن ناراحتند که از خوشحالی در خاطرماندترین روزشان آنها را محروم میکنند. سرویناز میگوید وقتی البوم عکس های خواهر بزرگ و والدانش را از جشن زنگ آخر میبیند خیلی ناراحت میشود، چون که آنها از مراسم زنگ آخر بجز یک جمع آمده خشک و بی موسیقی دیگر خاطره نخواهند داشت. مثال اگر جشنم گیرن ناز برای که ما تام قصال میخونی با یک آرزوی حواسی که امروز زنگ آخره جشن گیری که خاطرآور ماند همون وید. با وجود تلاش‌های وزارت معارف و درس‌های فهماندهی آموزگاران، تجربه سال‌های گذشته نشان می‌دهد که برخی از خواننده‌ها بعد از ختم مکتب و سپردن امتحانات شب نشینی‌های پنهانی تشکیل می‌کنند. جوانان میگویند این راه نه به منفعت مکتب و نه خواننده خواهد بود. به قول آنها بهتر است راه پیدا شود که هم ختم کننده ها از یک روز خاطرمان محروم نشوند و هم پیش راهی حادثه های ناخوش گرفته شود. و دیروز در تئاتر به نام استاد دلدین عینی در شهر دوشنبه رسمی با تنتنه افتتاح روزهای فرهنگی ازبکستان در تاجیکستان برگزار شد. در ردیف دیگر آوازخوان‌های معروف کشور همسایه سوینچ مومینووا هم به تاجیکستان آمده است. و مصاحبه رادیو آزادی با این آوازخوان و دیگر گزارش‌های مفصل ما را میتوانید در وبسایت azadi.org هم ببینید. در قرقیزستان گرگی را که از باغ حیوانات شهر قرقال گرخت کشتند. روز چهارشنبه در شبکه‌های اجتماعی عکس و ویدیوهایی را نشر کردند که در آن گرگ دیده می شود که در کوچه ها می دود. مقامات گفتند یکی از مهمانان باغ حیوانات قفس گرگ‌ها را ویران کرده و از سبب فرار جانور شده است. به گفته مقامات آنها ناعلاج گرگ را با ضرب تیر تفنگ کشتند چون می توانست بر رهگذران حمله کند. و اخبار از این هم بیشتر را در وبسایت azadi.org بخوانید و هم در صفحه ما در فیسبوک آنجا با نام رادیو آزادی هستیم. گروه ما در ادنکلاسنیکی نیز رادیو آزادی نام دارد. سپاس که امروز هم با ما بودید.